خب قسمت سوم فدرالیست، فدرالیست یک، برداشتم همون نقشه قبلی رو زر گندش کردم. این منطقه که زرد دیده میشه، اینا 13 تا نو ایالت بودن، یا حداقل زمینی که دستشون بود. خب چون این بالای بالا میشه ایالت مین، اون زمان یه قسمتی از ماساچوست بود. خب Maine was part of Massachusetts. بعد شده ایالت مین. حالا پاراگراف سوم فدرالیست یک رو براتون بخونم. Among the most formidable of the obstacles which the new constitution will have to encounter may readily be distinguished the obvious interest of a certain class of men in every state to resist all changes which may hazard a diminution of the power, emolument, and consequence of the offices they hold under the state establishments, and the perverted ambition of another class of men who will either hope to aggrandize themselves by the confusion of their country, by the confusions of their country, or will flatter themselves with fairer prospects of elevation from the subdivision of the empire into several partial confederacies than from its union under one government. اون تقریبا حرفی بود که توی قسمت قبلی گفتیم. گفتیم که یکی از چیزهایی که 100% میشه تخمین زد، پیش بینی کرد که میشه، اینکه یه سری آدمایی هستن که جاه طلبن، دنبال مقام برای خودشون هستن، یا دوست ندارن اون شغل و سمت و مال و منالشون از دست بدن. اونا به خاطر دلایل مختلف سعی میکنن که ایالت‌ها رو جدا جدا نگه دارن، نذارن ایالت ها با هم دیگه متحد بشن. اون واژه ایمالیومنت رو که میگه، 15 بار این واژه توی 12 تا از این مقاله ها اومده. این اون پولی که از مقام و منصبت میگیری و پولی که میتونی بغل از جاهای دیگه بگیری. بس داره میگه یه سری آدم ها هستن که یا دوست ندارن diminution of power، قدرتشون کم بشه، یا پولشون به خاطر منصبی که دارن از دست بده. اینا جلوی کار ما، جلوی قانون اساسی ما سعی میندازن. بعد یه چیز دیگه ای هم که میگه، بیا یه سلی هستن perverted ambition of another class of men، یه سری آدم های جاه طلب دیگه هستن که میگن بیا این از این 13 تا ایالت 3-4 تا کنفدراسیون درست کنیم، یعنی 3-4 تا ایالت با هم متحد بشیم، جایی که یه دونه دولت فدرال کمپلت داشته باشیم، 3-4 تا کنفدراسیون داریم داشته باشیم. دلیلش هم اینه که خیلی وقتا فکر میکنن اگه توی کنفدراسیون راحت تر بتونن یه مقام درستابی بگیرن. یکی از دلایلش اینه، یعنی فکر میکنن ارزه ندارن که توی اتحادیه بزرگ به جایی برسن، میگن شاید تو 3-4 تا ایالت احتمالش باشه که ما یه مقام و منصبی بگیریم. به خاطر دلایل مختلف، یکیش این دلیل، جلوی اتحادیه رو میگیرن. میگه شما آگاه باشید، مواظب باشید. خلا پاراگراف بعدی رو همه رو میخونم. It is not, however, my design to dwell upon observations of this nature. I am well aware that it would be disingenuous to resolve indiscriminately the opposition of any set of men merely because their situation might subject them to suspicion. Into interested or ambitious views, candor will oblige us to admit that even such men may be actuated by upright intentions,
And it cannot be doubted that much of the opposition which has made its appearance, or may hereafter make its appearance, will spring from sources blameless, at least, if not respectable, the honest errors of minds led astray by preconceived jealousies and fears. So numerous indeed and so powerful are the causes which serve to give false bias to the judgment that we, upon many occasions, see wise and good men on the wrong as well as on the right side of questions of the first magnitude to society. This circumstance, if duly attended to, would furnish a lesson of moderation to those who are ever so thoroughly persuaded of their being in the right in any controversy. And a further reason for caution in this respect might be drawn from the reflection that we are not always sure that those who advocate the truth are influenced by purer principles than their antagonists. Ambition, avarice, personal animosity, party opposition, and many other motives not more laudable than these are apt to operate as well upon those who support as those who oppose the right side of question. Were there not even these inducements to moderation, nothing could be more ill-judged than the intolerant spirit which has at all times characterized political parties. For in politics, as in religion, it is equally absurd to aim at making proselytes by fire and sword. Heresies in either can rarely be cured by persecution. این جمله آخر رو دو مرتبه بخونم براتون. این پاراگراف خیلی قشنگه. مخصوصا این حرفای آخرش. ببینید. For in politics, as in religion, it is equally absurd to aim at making proselytes by fire and sword. Heresies in either can rarely be cured by persecution. تمام این پاراگراف داره همونجوری که گفتم همیلتون اصلا پوبلیس تمام این مقاله های کسایی که سه نفری که مقاله های فدرالیست رو نوشتن همچین دیدشون به انسان دیده به قول امریکایی ها نایف نبود خب خیلی خام نگاه نمی کردن نگاه می کردن می گفتن از این بشر جایز الخطا است و اصلا گناهکاره خب همیلتون یه ذره بیشتر از اون دوتا مدیسون اینجوری نبود زیاد یه همیلتون بود تمام این پاراگراف اینا میگه داره پوان میده به مخالفاش میگه ما میدونیم که اولا اگه کسی ایراد میگیره بعضی وقتا از دشمنی نمیکنه واقعا فکر میکنه که کار ما یه ایرادی داره و بعضی وقتا خود ما هم باید این یاداوری بکنیم چون ما این مقاله رو نوشتیم و فکر میکنیم باید درست باشه نیتمون خوب باشه 100% اینجوری نیست پس میگه باید واقع بین باشیم همون جوری که ما خطا میکنیم و با دید شک به دیگران نگاه میکنیم دیگران هم این کار رو احتمال داره بکنن خب بعد میگه پولیتیکال اون زمان اصلا خوششون نمیمد از حزب و حزب گرایی ولی خب میبینیم که به محض این که قانون اساسی رو قبول میکنن و آمریکا دولتش راه میفته و اینا یواش یواش حزب گرایی میشه و دو تا حزب به وجود میاد ولی اینجا میگه که ما میدونیم که حزب گرایی و گروه گرایی و اینا دردسر داره برای جامعه ها و ما نمیتونیم زوری میگه ما تنها چیزی که داریم اینه که اینو با شما در میون بذاریم این قانون اساسی بحثامون رو بکنیم و امیدواریم شما قبول بکنید چون میگه ما نمیخوایم شبیه بعضی هایی که فکر میکنن زوری
بایستین دیگران رو به دینشون برگردونن یا تبلیغات مذهبی میکنن که دیگران به دینشون بگروند، میگه ما میدونیم که با وحشت، با ترس و وحشت این کار درست نیستش به آدم انجام بده. توی انگلیسی میشنوید که بعضی وقتا طرف میره منبر میره و منبرهایی هم که میره راجب بایبل صحبت میکنه، طرز صحبتش با فایر اند برمستون، این همش از عذاب الهی و اینا میترسونتت، با آتش دوزخ و این برنامه ها. این هم میگه اینجوری نمیتونی کسی رو متقاعد بکنی که دینت رو قبول بکنه، به دینت بگره. میگه تو سیاست هم همونجوری که توی مذهب این کار خوب نیست، تو سیاست هم این کار نیست خوب نیست. این لغت پرازلایت استفاده میکنه، واژه پرازلوتایز یعنی دیگران رو به دینتون دعوت بکنید. اینجا میگه heresies in either can rarely be cured by persecution، یعنی نمیتونی دیگران رو زوری با تیغ و نمیدونم با وحشت از اینی که پاره پاره بش پاره پاره شون میکنی یا با آتش دوزخ، آتش دوزخ و جهنم گریبانگیرشون میشه، میگه اونجوری نمیتونی یه نفر رو درست و حسابی کاری بکنی که عقاید تو منطقی قبول بکنه. میگه ما کارمون رو میخوایم منطقی بکنیم، چون یادتون باشه پاراگراف اول گفت میخوایم شما deliberate بکنید، تعمق بکنید، از کار ما زوری نیست.